دروت و درهبات بلوچ راج من محلب نصیر چا اوست ویلفیئر آرگنائزیشن نیمگا ای ویڈیو ایڈ کنگاؤں. ای ویڈیو ایڈ کنگے مستری مقصد شمارا کم و با سرپدی دیگی. اوستے پوزیشن بابتا او ہما نادروا کے ہمیں زودتاں گو اوستا آہاں رابطہ کتا بلے اوست وتی نادز رسیانی سوابا آہانا کمک کت نہ کنگائیں. آ نادروا ہانی نام او تفصیل چو ای وڑائیں. اورنگزیب پنجگور جہمنندے عمری 35 سالیں او آئی سرینے ہڈ ختمی. اورنگزیب پیشترا ہم اوستا کمک کتا بلے انو پدا ڈاکٹر انگشتا پائی آپریشنا 5 لک کلدار لوٹی. سمیدہ مولا بخش کلاتو کے جہمنندے عمری 21 سالیں آئی بریسٹ کینسریں او پپانی مسئلیں. کریمداد عبداللہ پنجگور جہمنندے عمری قصاص 40 سالیں او تھائرائیڈ مسئلیں تے. بی بی سکینہ کیچے جہمنندے عمری 40 سالیں او آئیر بریسٹ کینسریں. شبانہ لیاری جہمنندے عمری 35 سالیں او کینسر نادرائیں. اسد اللہ کریم بخش گچک پنجگور جہمنندے عمری 40 سالیں جگری حراباں او میدہ السری ہم استے. اوست ویلفیئر آرگنائزیشن یک سکی بلاہی امیدی پا بیوساں پا ناداراں پا نادزرساں. اوی امید شما داتا شما مارا ای حوصلہ اوی امید داتا شما کمک بودتگاں کہ اوست مرچی ای قصاص سر بودتا کہ آیا قصاص ای سکی کسانی یک سفریتو کا آیا قصاص 150 برس نادروا کمک کتا علاج کنائیں تا. اوست چشمہ انگتا گیشتے امید داری پرچہ کہ ای نادار و ای بیوس کے کہاں اوست درہ ٹکاں اشانا نا امید کنگو دین دیگ سکی تکلیف دہیں کاری اشی تو کا سک باز درد ماں سک باز تکلیف ماں چشمہ گیشتر کمک کے امیتا داراں. و مارا امید ہیں کہ شما اوستارا چدو گیشتر کمک کنے تاکہ اوست اچ وڑی ناداریارا نا کت مکاں آکے کیت اوستے درہ ٹکی اوست آئیارا امید دات بکاں آئیارا علاج کت بکاں. رمضان جاؤ آواران جہمنندے عمری 52 سالیں او کینسر نادرائیں. مائرہ کلاتو کے جہمنندے عمری قصاص 40 سالیں او تھائرائیڈ مسئلیں تے. عبدالرزاق نوشکی جہمنندے عمری 45 سالیں او آئیے نادرائیشیں کہ آئیے دست پاد سرین ہچ کارا نہاں. کلثوم وجدل لیاری جہمنندے عمری 30 سالیں او کینسر نادرائیں. وسیم احمد سبی جہمنندے عمری 27 سالیں او ٹی بی نادرائیں آئیرا ہڈانی ہم مسئلہ ہستیں. گونشما دزبندییں کہ اوستا گیشاں چی گیش کمک بکنے تاکہ اوست نادار و بیوساں گیشاں چی گیش کمک کت بکن. شماوتی کمک کان ای اکاؤنٹ نمبر سر دیم دات کنے. او آگاں شمارا گیشیں جستو پرسی ہست شما ای نمبرانی سرا رابطہ کت کنے. اوست ویلفیئر آرگنائزیشن اولی پرائرٹی ایشیں کہ آ کینسر نادروا ہاں دست گرت بکاں او کمک کت بکاں او آہنی علاج سرجمیہ کت بکاں. او مارا امید ہیں کہ شما ای کارے تو کا مارا کمک کنے پرچہ کہ شما سر پدے کہ کینسر سکی سلی نادروائی امیچو سل کے ای نادروائی امیچو گران اشی علاجیں بلے اشی علاج گرانی ناممکن نہیں. ماچا شما انگتا گیشترے امیتا دارا جہت پا ہر کسا اوست پا بیوسا ہست و سلامت باتے.